ya Rasul Allah, labbaik, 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 ya Rasul Allah. Nubuwat ka darwaza band kar deta hai, hun jis band ka imaan hai ki nubuwat ka darwaza band de, qiyamah tak koi aake main nabi ya, o kafir اس نے منع ڈالا لی کافر اچھا دلیل منگا ڈالا ہی کافر ایک بات یاد آگئی ہے سٹیج پر بیٹھی ہستیوں کے لیے صدیق اکبر کے سامنے دو ایسے مواقع آئے کہ بغیر سوچے سمجھے فیصلہ کیا دو واقعہ آئے ایک موقع آیا اور دونوں بار نبوت کا دعویٰ ہوا ایک بار آمنہ کے لال نے نبوت کا دعویٰ کیا صدیق اکبر نے بلا کسی دلیل کے قبول فرمایا دل کا فیصلہ کیا دل سے فیصلہ لیا دل سے اور ایک بار مسلمہ قذاب نے نبوت کا دعویٰ کیا صدیق اکبر نے سوچے سمجھے بغیر تلوار سے فیصلہ کیا تلوار سے فیصلہ کیا دلیل نہیں مانگی دلیل مانگنے والا بھی کافر دلیل مانگنے والا بھی جس کا یہ بندے کا ایمان ہے نا کہ نبوت کا دروازہ باندھے میرا اگلا شعر جنون سے سنے گا میانی والو ہو سکتا ہے سورج میں سرد اکھاں یا شاید چکا میں کام انیسا نبی لسانی دے بارے سوچن بھی ہے ناممکن میں نام انیسا نبی لسانی دے بارے سوچن بھی ہے ناممکن میں نام انیسا اراد میدہ اٹل ایمان ہے تو قادیانی دکھال کرنا ہے میرے نبی دا جو کلمہ پڑھسی نبی مئیسا نتا مرسا میرے نبی دا جو کلمہ پڑھسی نبی مئیسا نتا تاملاغ محمد رنگ رنگ دے میون تنو کے لپی ہے اور امامین کیون تعلقات جیون تینوں کیڑی پیڑے اے گھر دے رسینے تے گھر دے منیون تینوں کیڑی پیڑے او کملا تے جھلا تو کالا اکلا او دے بھاری پلا او دے راضی اللہ خدا دی خلافت نبی دا مسلح جنو مرضی دے میں تینوں کیڑی پیڑے یا رسول اللہ لبائی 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 یا رسول اللہ لبائی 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 یا رسول اللہ سٹیٹ علماء بیٹھے ہیں جلسہ دو سجدے دے درمیان باونا رکوع گوڑے تے بننا قیام نماز وچ کھڑا ہونا اے ترائے حالتاں جلسے رکوع قیام وچ پوندی کتھے نماز نہ اٹھن حسین دے دا کھلوندی کتھے نماز لبائی یا رسول اللہ لبائی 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 جلسے رکوع قیام وچ پوندی کتھے نماز نہ اٹھن حسین دے دے کھلوندی کتھے نماز مومن حسین دے سر دست قسمت کے پر سجدے تو سر نہ دیں دے تو ہوں دی کتھے نماز سجدے تو سر نہ دیں دے تو ہوں دی کتھے نماز جہاد ختم کرنا لینو کون پاگل نبی بنے دا کہ انگریزہ تو درن آلے نو کون پاگل نبی بنے دا نبی اللہ نو جان لین دا جیڑی جاتی ہو جائے جنت لیٹ ریڈت مرن آلے نو کون پاگل نبی لبائی لبائی یا رسول اللہ نبی ہوئے تے کان ہوئے جہالتاں دا حساب کوئی نہیں سو سوالیں تے کسی حکدات کوڑے کوئی جواب کوئی نہیں اور قادیانی جی پیرو کرو کوئی تاکری دلیل سمجھو کتاب اتر دی نبی دی اتے نبی لکھے دا کتاب کوئی نہیں لبائی لبائی یا رسول اللہ لبائی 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 یا رسول اللہ لبائی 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 سردی نبی جوتے نبی لکھے دے کتاب کوئی نہیں آئی دل کے حضرت سر سر درد ہے مسلمان دا مطلب کیا جیس کی نبی نے سینے لیت وطران ایمان دا مطلب کیا رسول اللہ لبائی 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 یا رسول اللہ لبائی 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 یا رسول اللہ لبائی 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 یا رسول اللہ لبائی لبائی وطران ایمان دا مطلب کیا وط ہندوستان اٹھ ٹھیک آلے اتنے نگزان دا مطلب کیا جس پاک نبی دی عزت نہیں اس پاکستان دا مطلب کیا لبائی یا رسول اللہ لبائی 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 یا رسول اللہ لبائی لبائی لبائی
کو شک ہے؟ یا رسول اللہ ہمارے ماں باپ ہماری عزت ہے آپ کے نام نامی پہ قربان کی محمد سے وفات ہونے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا نہ ہو کرم تیرے ہے واخر دعوانا الحمدللہ یا رسول اللہ لبائی My channel and press the bell icon ताकि हमारी हर नई आने वाली वीडियो का नोटिफिकेशन आपके पास पहुंचे।